Hi, hope you are doing well. Bon, on continue avec la napate, le rétrécissement mitral. Le rétrécissement mitral, c'est un cours léger ou شباب وغادي تفهموا يعجبكم etc. Donc, تبعوا غاية. Donc, on continue avec la napate. Bon, la napate, غادي نشوفوا les valvules غادي يصرى لهم, les cavités cardiaques غادي يصرى لهم, les poumons غادي يصرى لهم et les viscères غادي يصرى لهم. D'accord? Donc on commence par les lésions valvulaires. Les lésions anatomiques apparaissent environ 2 ans après l'atteinte rhumatismale, alors que le retentissement ne survient que beaucoup plus tard, 15 ans environ. D'accord? Donc après هذيك الاراره تاعنا قلنا موراها غادي تصرى لا فيبروز, ما تصراش ديريكتومون, ماشي غدوه غادي باسكو تقعد شحال طول باش تجينا لا فيبروز, تقعد 2 ans باش تبان. Mais le retentissement, يعني وين غادي يبداو يبانو هذوك لي موديفيكاسيون هيموديناميك etc. après 15 ans عاد باش يبداو يبانو. d'accord. donc 2 ans تبان هذاك ليجون اناتوميك, يعني كي نشوفوا لي فارتبرا نلقاهم ريتريسي, بصح لو روتونتيسمون غادي يبان ابري واحد 15 ans هكا, يعني تقعد بزاف. عندنا تاني قال لك لا ليجون اناتوميك بريميتيف est une fusion commissurale, يعني كي نشوفها في اناباتشا غادي نشوف بلي عندي une fusion commissurale, يعني شي fusion commissurale, يعني لي كوميسيور هما لي فالف تاعنا عندك شغل وحده تراتيف هكا, هادوك لي تراتيف غادي تصالون une fusion باسكو سي دو على فيبروز هكا يولو متلاصقين, لا فيوجن ولا مندمجين, وهذه اللي غادي حنا نشوفوها اون انابات. Les deux valves غادي نلقاوهم épicés, rétractés et calcifiés. C'est normal, c'est dû à la fibrose post-inflammatoire. Les cordages تاني لو كان نطلعوا عليهم غادي نلقاوهم بلي épicés و fusionnés, c'est dû تاني toujours à la fibrose post-inflammatoire تاع le rhumatisme articulaire aigu. Mais les cordages قلنا ماشي هي اللي دير لي rétrécissement, دير l'insuffisance. Les deux valves هما اللي يديروا لي rétrécissement. كي نشوف لا ليجون اناتوميك بريميتيف غنلقى اون فيوزيون كوميسورال, وديجا شفناها في بنخاف نشوفوا هذيك ليماج هاهي, يعني تراتيف كلهم متلاصقين, اون فيوزيون متلاصقين بزاف متقاربين بزاف. فوالا نروحوا لي كافيتي كاردياك غادي يصرى لهم. بون قال لك عندي اون هيبرتروفي ولا ديلاتاسيون دو لورييت غوش, قلنا عليه باسكو يولي يخدم بزاف. سياج دو ترومبوز غادي نلقى ان ترومبوس تما فافوريزي بار لا ستاز اي لا فيبريلاسيون اوريكولار, يعني ستاز puisque le sang il est stagné غادي يدير لي une thrombose, la fibrillation auriculaire ou ainsi que les assez non rythmée ou arythmie etc. donc غادي يدير لي ثاني la thrombose. Pour les cavités droites تاني قادين قلنا نلقاوهم dilatés. D'accord. Si كان صح un stade assez avancé. Bon, pour les cavités gauche تفكروا ولا plutôt le ventricule gauche غادي يكون intact sans ما عنده des problèmes. D'accord. Donc dilatation تاع l'oreillette, dilatation تاع les cavités droites. Les poumons, hypervascularisation قلنا عليه parce que le sang يكون بزافتما عند les poumons, le sang il est stagné. œdème hémorragique, من le sang يبدا يخرج le tissu interstitiel و c'est du sang هو اللي غادي يخرج, donc غادي يخرج œdème hémorragique. Les lésions viscérales عندنا قال لك تكون عندي hépatomégalie de stase. donc كيفاش نفهموها ليزيون هذه فيسيرال على تكون عندي hépatomégalie. donc vous imaginez قلنا بلي à un stade assez avancé غادي تكون عندي une insuffisance هذه تاع le ventricule droit. donc le sang ماشي قد يروح منا, le sang راه قاعد ستاغني هنا, donc le sang راه قاعد ستاغني هنا في الاوريكول هذا droit باسكو ما عندهاش وين يفرغ, ventricule تاني راه معمر. داكور. دونك راه معمر هنا, دونك ميم لي فين غادي يقعد لو سون ستاغني فيهم باسكو ما عندهمش وين يحطوه في الاوريكول هذا. دونك لو سون ستاغني هنا, دونك غادي يقعد ستاغني ميم في لي فينول صغار اللي يكونوا في باغ اكزومبل في لو فوا ولا في الجوغولار سا ديبون, ولا في لي فين انفيريور. ايا غادي يدير من يكون ستاغني غادي يبداو يبانو دي سين. باغ اكزومبل في لو فوا vous imaginez بلي هادو لي فين غادي يولو turgescentes, يولي فيهم بزاف تاع لو سون كي ستاغني اللي ما عندهاش وين يروح,
دونك غادي تولي عندي هيباتوميغالي يعني لو فوا غادي يكبر غير بهذاك لو سون اللي راه زياده داكوغ. دونك هيباتوميغالي وهنا لو فوا لو كان توجور ما غاديش يكون كيما السيروسايل اللي هيباتوميغالي بصح هنايا يكون لو فوا غادي نلقاوه مو فرطب باسكو معمر غير بالدم داكوغ. وثاني اون ميم طون يكون كبير هيباتوميغالي. Voilà, donc hépatomégalie de stage. Mais le sang, il est stagné ou là, on a une stase au niveau hépatique. Voilà. Donc là, n'a pas de là. Une fois qu'on a la physio, pas de là. Les envalvulaires, c'est surtout la fusion commissurale, cavité cardiaque, hypertrophie à l'oreillette gauche, dilatation des cavités droites, les poumons, hypervascularisation, œdème hémorragique ou lésions viscérales. Le foie, par exemple, on a une hépatomégalie de stase. Voilà, donc Kemela, see you later. IMS, votre parcours vers la balance et la brillance.